এ পর্যায়ে ইনশাআল্লাহ আমাদের সামনে আমাদের ছোট্ট দুজন বন্ধু, আমাদের নুরানির ছাত্র, আপনাদের সামনে আরবিতে কীভাবে একজন আরেকজনের সাথে পরিচিত হতে হবে, আরবিতে স্বাভাবিকভাবে পরিচিতিমূলক যে সমস্ত কথাবার্তা ব্যবহার করে আরবরা, সেগুলো ইনশাআল্লাহ আপনাদের সামনে প্র্যাকটিক্যালি দেখাবে। আপনারা জেনে অত্যন্ত খুশি হবেন যে আমাদের মাদ্রাসায় ভর্তি হওয়ার পর একজন ছাত্র প্রাথমিক লেভেলের স্পোকেনের জন্য, কথা বলার জন্য, স্বাভাবিক কথা বলার জন্য যে ধরনের আরবি এবং ইংরেজি বাক্য এবং শব্দ দরকার হয়, সেগুলো 1 মাসের মধ্যেই আমরা ইনশাআল্লাহ মুখস্থ করানোর চেষ্টা করি আলহামদুলিল্লাহ। তো তারই ধারাবাহিকতায় আমাদের এই দুইজন পিচ্ছি বন্ধু ইনশাআল্লাহ এখন আপনাদের সামনে কীভাবে আরবিতে একজন আরেকজনের সাথে পরিচিত হতে হবে সেটা ইনশাআল্লাহ প্র্যাকটিক্যালি দেখাবে। السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. كيف حالك؟ الحمد لله أنا بخير. وكيف أنت؟ الحمد لله أنا أيضا بخير. ما اسمك يا أخي؟ اسمي محمد موسى. وما يا أخي؟ اسمي محمد أبو بكر. ما اسم أبيك؟ اسم أبي محمد نجم. وما اسم أبيك؟ اسم أبي محمد حفيظ الحق. كيف أمسيت؟ أمسيت بالإيمان والسلامة والإسلام وتلاوة القرآن. وكيف أمسيت؟ أمسيت بالإيمان والسلامة والإسلام وتلاوة القرآن. ما شغلك؟ أنا طالب المدرسة. وما شغلك؟ أنا طالب المدرسة. اسم مدرستي؟ اسم مدرستي جامعة النور السراجية الإسلامية. وما اسم مدرستي؟ اسم مدرستي جامعة النور السراجية الإسلامية. أين مدرستك؟ مدرستي في دلجوداك. وأين مدرستك؟ مدرستي في دلجوداك. كيف مدرستك؟ مدرستي جميلة كبيرة وجيدة جدا. وكيف مدرستك؟ مدرستي جميلة كبيرة وجيدة جدا. ماذا تقرأ في المدرسة؟ أقرأ في المدرسة القرآن الكريم والحديث الشريف والبنغلة والإنجليزية والحساب وغير ذلك. وماذا تقرأ في المدرسة؟ أقرأ في المدرسة القرآن الكريم والحديث الشريف والبنغلة والإنجليزية والحساب وغير ذلك. كيف أستاذك؟ أستاذي حافظ جيد وعالم كبير ورجل صالح. وكيف أستاذك؟ أستاذي حافظ جيد وعالم كبير ورجل صالح. هل صليت المغرب؟ نعم صليت المغرب. وهل صليت المغرب؟ نعم الحمد لله صليت المغرب. كل شيء على ما يرام. نعم كل شيء على ما يرام. وكل شيء على ما يرام. نعم الحمد لله كل شيء على ما يرام. صلاة الله بارك الله. ما شاء الله.